صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك بك خير الخلق كلهم نكوي آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا نہ کوئی آپ جیسا ہوگا نہ کوئی آپ جیسا تھا کوئی یوں سب سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا تھا زمین و آسمان میں کوئی بھی مثال نہ ملے مولایا صلی وسلم دائما ابعدا على حبيبك خير الخلق كلهم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم دليل زندگی وہ ہے کمال بندگی وہ ہے دلیل زندگی یو ہے کمال بندگی یو ہے کوئی بھی دور ہو اس میں براج آدمی وہ ہے وہی تو دین دنیا ہے جو بات آپ نے کہی مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیب بك خير الخلق كلهم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم کوئی بھی بات ہو ہر حکم ان کا متبر ایسا کوئی بھی بات ہو ہر حکم ان کا متبر ایسا کہ ان کا ہاں نہیں کہنا بھی ہے قرآن کے جیسا حدیث پاک کہلائی جو باتیں آپ نے کہی مولا یا صلی وسلم دائما ابعدا علی حبیبك خیر الخلق کلہم درود پر سلام پر یہی کہنا خدا کا ہے خدا کی بات ہو جو مرتبہ صلی اللہ کا ہے وہی سردار عالم ہے وہی غمخوار امت ہے وہی تو حشر کی میدان میں سب کی شفاعت ہے شفاعت کے لیے سب کی نظر ان پر لگی ہوگی مولا یا صلی وسلم دائما ابعدا علی حبیبك خیر الخلق کلہم مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبك خیر الخلق کلہم مولا یا صلی وسلم دائما ابعدا علی حبیبك خیر الخلق کلہم مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبك بك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما ابعدا على حبيبك بك خير الخلق كلهم.